هي شاعري باغي اشرف چانڊيو جي نانء صدين کان اها ئي روايت اچي پئي. اسان جي لهو سان ٿي تاريخ لکجي. اسين ئي وطن جا وفادار سڏجون. اسين ئي شهيدن جا وارث ٿا بڻجون. اسين ئي شهادت جا حقدار آهيون. اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا. اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا. اسان جي ته تقدير جيلون ۽ ٿاڻا. اسان لئه ڦاهيون ۽ ڦندا ٺهن ٿا. اسان لئه قانون ئي انڌا ٺهن ٿا. اسان سان عدالت جو انصاف ڏسندي ته بي ڏوهه سولي تي چاڙهي ڇڏي ٿي ۽ انصاف پنهنجا لتاڙي ڇڏي ٿي. هتي روز قانون ٿو شڪليون مٽائي. هتي روز قانون ٿو شڪليون مٽائي ۽ ترميم جا ٿو نوان ويس پائي. هي ميمبر مزي سان ٿا شڪليون مٽائن، نوان رنگ لائن، نوان روپ پائن. هتي ڄڻ ته قانون مذاق آهي، عدل جو گريبان ٿيو چاڪ آهي. انهي تي ئي سڀني جو اتفاق آهي. وطن کي ويڙهائڻ جا قانون ٺاهن، محافظ کي مارڻ جا قانون ٺاهن، ڌڻن کي ڌڪائڻ جا قانون ٺاهن، نه قانون قاتل کي پڪڙي سگهيو آ، عدالت جا نوٽيس نوٽن تي نڪرن، صلاحڪار سڀني جا دلال آهن. وڪامڻ جي ٻولي ٻنهي کي ٻڌائن، هي جيرا وڪامن ۽ لاشن کي وڪڻن، هي شهيدن جي قبرن ۽ ڪيسن کي وڪڻن، هي ڌرتي جي دنگن ۽ دڙن کي وڪڻن، هي پاڻي کي وڪڻن، هي ٻيٽن کي وڪڻن، هي جهانگين جي جهوپن ۽ جهنگن کي به وڪڻن، هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو. هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو، مگر ملڪ منهنجو وڪامي نه سگهندو، ڀٽائيء جي ڀيڻي نه ڀيلي ڪونه سگهندو، اڃا منهنجي ٻانهن ۾ هوشو جي همت. اڃا منهنجي ديدن ۾ دودي the دهشت، اڃا منهنجي اندر عنايت جي عظمت، اڃا دل ۾ دهليء جو دستور آهي ۽ مٽي سان محبت جو منشور آهي. وري قوم دهشت جي ديوار ٽوڙي ۽ نئين سر هٿن سان پئي زنجير جوڙي، قدم سان قدم ڏس ملايو اچي پئي، سڀئي مشڪلاتون مٽايو اچي پئي، صفن ۾ سڀئي ڄڻ ته منصور آهن. اهي منهنجي ڌرتي جا مزدور آهن. اسان جي ته محبت مٽي سان رهي آ. اسان جي نگري نهاري ڏسي ڪو سڄي سنڌ ڌرتيء جي ٿي تاريخ پئي آ جيئون ٿا دنيا لئه ته تاريخ آهيون جي ماريا وياسين ته تاريخ ٿياسين جي ماريا وياسين ته تاريخ ٿياسين.